السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ محمد حسین خان دے نال۔ ناظرین، اساں ایں وقت موجود ہیں محکمہ انہار دے دفتر، تحصیل جتوئی، ضلع مظفر ڳڑھ، دفتر دے ٻاہر موجود ہیسے۔ تے اتھاں کجھ سائلین ساݙے نال موجود ہن جیڑھے سراپا احتجاج ہن۔ اے زمیندار ہن، کاشتکار ہن، انہاں نال کجھ مسائل درپیش ہن۔ مسائل اے ہن جو اے سامݨے سوراب نالہ جیڑھا چلدا پئے، اے نالہ ویندا تقریباً خیرپور سادات تک ہے، لیکن ایں نالے دا پاݨی انہیں متاثرہ خاندان، متاثرہ کاشتکاریں کوں، زمینداریں کوں پاݨی نہیں ملدا، جیندی وجہ نال انہاں دیاں فصلاں تباہ تھی چکن۔ دوستو، میں تہاکوں ݙسیندا ڄلاں جو سارا تحصیل جتوئی دا جیڑھا علاقہ ہے، اے زرعی علاقہ ہے، کاشتکاری تے منحصر علاقہ ہے۔ اتھوں دے زیادہ تر لوگ کاشتکار، زمیندار ہن، جنہاں دا گزر بسر وی کاشتکاری تے تھیندے۔ ٻئے کوئی وݙے خاص کاروبار کائنی، لیکن شومی قسمت انہیں کوں اے پاݨی جیڑھا حکومت طرفوں پاݨی ملدے، انہیں کوں مہیا نہیں تھیندا، جیندی وجہ نال فصلاں تباہ تھی چکن۔ کجھ کاشتکار، زمیندار ساݙے نال موجود ہن، آؤ انہیں نال حال احوال کریندوں، کیا آہدن۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ میں سئیں، کیا ناں ہے تہاݙا محمد نواز سئیں، ملک محمد نواز ماچھی۔ اساں کاشتکارا کریندوں سر، اساں فصلاں رہیندوں، غریب آدمی ہوں، مستاجری تے مٹے تے زمیناں گھدیاں ہوئیاں ہن۔ ساݙی 15 ایکڑ میری منجی تباہ تھی ڳئی ہے، 15 ایکڑ میرا کماند سک ڳئے۔ ساکوں پاݨی نہیں ملیا، ساݙے کنے اخراجات کائنا ہن، اساں تاں پاݨی دے اتے رہندے ہاسے، ساکوں پاݨی نہیں ملیا۔ اساݙے پنج موضع تباہ تھی ڳئن، موضع قیصر غزناݨی، موضع دولت وہی، چک رہو، کوٹلہ بندلی، جھڳی والا، اے پنج موضع ساݙے تباہ تھئے پن۔ وݙو والا موضع وی وچ ہے۔ ایندے وچ ساکوں پاݨی نہیں ملیا۔ اساں ایکسیئن صاحب کنے مظفر ڳڑھ میں 10 بندے گھن ڳیا، اساں ایس ڈی او صاحب کنے جیڑھے 50 بندہ گھن آیا، کوئی اثر نہیں تھیندا، کوئی عمل نہیں تھیندا، کوئی دخل عمل نہ۔ پہلے تاں ملدے ہی کائنی ساکوں اتھائیں۔ جتی دفعہ آیوں محکمہ خالی ہے، انہار خالی ہے۔ اساں محکمہ انہار کوں اپیل کریسوں، ساݙا ٻہوں نقصان تھی ڳئے، بر پاݨی دے وزیر صاحب کوں آکھسوں، اساݙے کیتے کوئی تحفظ کرو، اساں فصلیں کیتے برباد تھی ڳیوں۔ 25 لکھ دا میں کلھے بندے دا نقصان تھی ڳئے، کیا پتہ ٻنھے زمینداریں دا کیا تھیا ہوسی۔ ہک ٻیا بزرگ وی ساݙے نال موجود ہے، ہوں کنوں پچھدوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ مسئلہ ہے بس تہاݙے نال؟ عرض ہے کہ میں شبیر ممبر ہاں دولت واہی موضع دا، ٹاؤن کمیٹی دا۔ عرض ہے کہ اے اڄ تک ساکوں پاݨی نہیں پہنچا، ݙوجھا سال ہے۔ کیوں نہیں پہنچا؟ اوندی وجہ اے ہے کہ اے ایس ڈی او صاحب افسر جتنی ہن پچھوں موڳے سٹوئی تے ناجائز وچیندے کھڑن۔ پاݨی ساݙے کولوں ثابت کرو کہ ساݙے نہر دے تل وچ وی ساݙے پودے جا ڳئے نہیں۔ اے سسٹم۔ اساں درخواستاں ݙے ݙے تھک پیسے، انہیں کوں مل مل تے تھک پیسے۔ کیݙے ونڄوں؟ ساݙا اتنی وݙا نقصان تھئے کہ برداشت کنوں اتے ہے۔ ہݨ تہاݙا مطالبہ کیا ہے؟ ساݙا مطالبہ ہے کہ اے نہر ساݙی کھٹئی ونڄے، ساکوں پاݨی ݙتا ونڄے اور ایں افسر کوں، اے رشوت خور بندے کوں جیندے اندر رزق حرام ہے، اے انہیں کولوں انصاف دا توقع کیا تھیوے ساکوں؟ ٹھیک ہے۔ اے توقع نہیں تھیندی کہیں۔ نہ آندے؟ نہ، نہیں آمدا ساکوں۔ ٹھیک ہے۔ ہاں، تے ایں کولوں توقع۔ ملیا ہے اتھاں جو تساں؟ اتھاں 20 دفعہ ملے سے، ہک دفعہ نہیں تے ملے۔ ساکوں آہدا تہاݙا کم تھی ویسی۔ نہر دی کھٹئی، اساں 60,000 بھر تے آپ نالا کھٹوائے سے۔ ہیندے باوجود وی ساݙا پاݨی نہیں پہنچا۔ ٹھیک۔ کیا وجہ ہے، کیوں نہیں پہنچا؟ تہاݙا کیا مطالبہ ہے سئیں؟ ساݙا مطالبہ ہے کہ ساݙا نہر کھٹئی، اے اتھاں نہ ہووے، اے نیت دا بد تے بدترین انسان ہے۔ تو دوستو، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ محمد حسین خان دے نال، تے اساں موجود ہاسے محکمہ انہار دے دفتر تحصیل جتوئی ہے۔ تساں کاشتکاریں دی، زمینداریں دی زبانی سݨدے پئے ہاوے کہ بارہا ایس ڈی او انہار کنے احتجاج کیتا ڳئے، دھرنے ݙتے ڳئن۔ مبینہ طور تے اے ممبر صاحب ساݙے نال موجود ہن، اے زمیندار وی ساݙے نال موجود ہن۔ انہیں دی زبانی انہیں دا آکھݨ ہا کہ ایس ڈی او انتہائی کرپٹ ترین رشوت خور بندہ ہے۔ بارہا آکھیا ڳئے، انہیں دے کنے تے جوں تک نہیں رینگدی۔ تساں ݙیکھ گھنو دوستو، میں تہاکوں ݙسیندا ڄلاں جو ایں نہر دی خستہ حالی ہے، ایندے کنارے ترٹ ڳئن۔ چند ہک انجینئر ہن جیڑھے تبدیل تھیندے رہ ویندن، ول او آ ویندن، لیکن شومی قسمت ایں ٹیل دے کاشتکاریں کوں، جیڑھے کاشتکار دور دراز دے علاقے تک ہن، خیرپور سادات تک موجود ہن، انہیں کوں پاݨی نہیں ملدا۔ انہیں دے مطابق انہیں دے لکھیں دا، کروڑیں دا نقصان تھی چکے۔ انہاں لوکاں نے حکام بالا توں، وزیر آبپاشی توں مطالبہ کیتے، وزیر اعلیٰ سردار عثمان خان بزدار توں مطالبہ کیتے، متعلقہ حکمرانیں توں مطالبہ کیتے کہ خدارا مہربانی کرو، ساݙے حال تے ترس کھادا ونڄے۔ ساݙے نکے نکے معصوم ٻال ہن، ساݙی رزق روزی دا ذریعہ وی کاشتکاری ہے، تاں مہربانی کرو، اے جیڑھا پاݨی ہے، ٹیل تک پاݨی پہنچایا ونڄے۔ تاکہ ساݙی جیڑھی فصل ہے اوندی آمد بہترین تھی سڳے تے ساݙا گزر بسر وی بہترین تھیوے۔ تاں دوستو، میں ریکویسٹ کریساں، تساں ساݙی ویڈیو کوں لائک کرو، اینکوں شیئر کرو، تاکہ انہاں لوکاں دی آواز حکام بالا تک پہنچ سڳے تے انہاں دے مسائل حل تھی ونڄن۔